السلام عليكم ورحمة الله. محمد العصامي من مجموعة عالم المعرفة على الواتساب. اليوم إن شاء الله غادي نشوفوا في واحد المسألة هي ديال اختصارات لوحة المفاتيح أو لي راكورسي كلافي. الوغ كيفاش أنا في واحد الكونتاكت نيت في الواتساب غادي نشوفوا واحد المسألة. Icône du accessibilité. Les messages envoyés dans partager fichier. Caméra. Saisissez un bouton de saisissez un message. Champ de texte. Saisissez un message. Champ de texte. Modification en cours. Point d'insertion au début. بأن هذا الكونتاكت خالي ما فيه حتى شي ميساج. غادي نحاول غادي نكتب غير جوج ديال الحروف وغادي ندير اسباس وغادي يطلع ميساج. H majuscule. I majuscule. Sélectionner. Majuscule. Autre. Nombre. Sélectionner. Majuscule. Majuscule. I. O. نكتبو او J. J. K. L. M. نكتبو M. ام. فوالا Espace. ندير اسباس. Espace. Point com. فوالا انا نشوفو 1. Envoyer. Bouton. فوالا Envoyer. انفوييت ان ميساج. Bouton. Saisis. Caméra. Partager fichier. osamimed@gmail.com. Lien. فوالا Action disponible. هذا الجيميل ديالي، يعني نديرلو انا راكورسي نديرلو او ام وكيطلع الجيميل ديالي. الوغ نمشيو نشوفو شحال Caméra. Saisissez. Bouton de saisissez un message. Voilà. Champ de point d'insertion à la fin. Autre. Nombre. Clavier suivant. العربية. فوالا Clavier suivant. Emoji. العربية غادي نكتب غير جوج ديال الحروف عاوتاني. عين. أسامة يمدير بيت زاي. دال. دال. مسافة. Bas du document. Lame. Bob. Envoyer. Bouton. Envoyer. Saisissez un caméra. Partagez fichier. Votre message. عيد ميلاد سعيد أتمنى لك طول العمر. osamimed@gmail.com. Votre message. عيد ميلاد سعيد. Partagez fichier. Bouton. يعني كتبت جوج ديال الحروف درت اسباس وفيها تهنئة بعيد الميلاد. الوغ كيفاش كنديروا لهاد المسألة هادي؟ يعني هاد المسألة هادي باش نكونوا واضحين كتغنينا على بزاف. بحال دابا مثلا هادي تهنئة بعيد الميلاد يعني في الفيسبوك ولا في الواتساب ولا شي حاجة كتحتاج بزاف. دير انا كوم راكورسي كنكتب غير جوج لوط هذا باش كنختصر المسافات. ولكن المسألة اللي مهمة جدا في هذه المسألة ديال الاختصارات بحال دابا لي جيميل ماشي دائما نبقى نكتب انا الجيميل ديالي هنا ونكتب الجيميل ديالي هنا. كنكتبوا بجوج ديال الحروف او حرف او ثلاثه د الحروف. يعني انت تختار شنو غادي دير. المسألة غادي نشوفوها كيفاش، ولكن فين كتنفعني انا بزاف وهذه المسألة اللي يمكن حنا نفعنا كمكوفيت تنفعنا بزاف هي فاش كنكونوا كنديروا ليدونتيفيون. الوغ في ليدونتيفيون ممكن انك الجيميل كدير له ان راكورسي، لو نو كدير له ان راكورسي، لو برينون ان راكورسي، لادريس كدير له ان راكورسي. يعني جميع الامور ممكن كنديروا لها ان راكورسي باش كتكون عندنا لا رابيديتي باش نكريو ان ايدونتيفيو. الوغ نمشيو للريغلاج ونشوفوا كيفاش غادي نديروا لهاد المسألة ديال لي راكورسي. Sélecteur d'app. WhatsApp. Enregistreur. Réglage. Activé. ريغلاج Réglage. نمشيو للجيميل. Recherche. Mode Wi-Fi. Bluetooth. Données. Partage de code. VPN. Notification. Son. Ne pas déranger. Temps d'écran. Général. Bouton. ندخلو للجينيرال. Sélectionner. Réglage. Monsieur Bouton de clavier. retour. Général. Information. Mise à jour. Airdrop. Handoff. CarPlay. Accessibilité. Stockage. Actualisation. Date et heure. Clavier. Bouton. فوالا نمشيو كلافي ندخلو للكلافي. Général. Bouton de retour. فوالا Clavier. En tête. Clavier. 3. Bouton. كلافي. Remplacement. Bouton. فوالا كنقلبوا على رومبلاسمون كنكليكو على رومبلاسمون. Sélectionne. Clavier. Bouton de retour. فوالا هنا غادي نلقاو Remplacement. Voilà. Ajouter. Bouton. اجوتي. نخليو اجوتي حتى نرجعوا لها باش غنوريكم هذا. Index. Ajustable. Rechercher. Champ de recherche. Voilà. 1. En tête. اه 21 avenue Charles de Gaulle. فوالا هذه اون ادريس دايرها انا ادي. يعني هو كيقرا الغي ولكن انا داير فيها ادي. M. En tête. Mot. Medolassam@gmail.com. فوالا هذا جيميل. O. En tête. OL. Mohamed Ossami OM. Osamimed OL. Mohamed Ossami OM. Symbole. عيد ميلاد سعيد أتمنى لك طول العمر وسعادة دائمة. Clavier. Bouton de retour. هكذا هادو من بين المسائل اللي دايرهم انا هنايا كوم راكورسي. فوالا غادي نشوفوا كيفاش غنديروا الان راكورسي. الوغ كنباليو فاش كنلقاو اجوتي Remplace. Ajouter. Bouton. فوالا اجوتي كنكليكيو على اجوتي. Ajouter. Champ de texte. Modification en cours. Point d'insertion au début. Enregistre. Remplacement. Bouton de retour. في الفوق رومبلاسمون. Remplacement. En tête. Enregistrer. Estomper. Expression.
Champ de texte. Voilà. Modification en cours. L'expression. Mode caractère. كتلقى Point d'insertion au début. اكسبرسيون، يعني هنا تفتح لي الشون دو تكست ديال الاكسبرسيون. يعني هنا الاكسبرسيون هي شنو غادي نكتبو، يعني المساله اللي غادي نكتبوها هي اللي غادي هذا يعني الاكسبرسيون. يعني شنو غادي تكتب هنا؟ ممكن تكتب كلمه، ممكن تكتب جمله، المهم تكتب جوج الجمل، باراغراف، يعني اي حاجه. راه ممكن انا نديرو بتي تكست كله نديرو له ان راكورسي بحرف او جوج الحروف او ثلاثه الحروف. G. مثلا هنا نكتب الاسم ديالي T. R. E. ال J. K. L. L. Espace. Espace. L. الوصامي. U. I. O. O. D. S. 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 A. A. K. L. M. M. U. فوالا. هنا كتبت العصامي. الوغ غندير له Remplacement. Remplacement. Enregistré. Bouton. Expression. Champ de texte. Raccourci. Expression. Voilà. Champ de texte. Voilà. Modification en cours. Elosani. Voilà. Enregistré. Raccourci. Facultatif. Champ de texte. كنقلبوا على راكورسي، كنكليكو على راكورسي، وهنا كندخلوا داك الحرف او جوج الحروف. انا هاد المره غندخل غير حرف واحد، غندير غير حرف واحد. Point d'insertion à la fin. فوالا. F. R. E. غندير له حرف واحد، يعني هنا درت ال وصامي ودرت له حرف واحد اللي هو او، يعني وغادي نمشي للفوق وندير له Remplacement. Remplacement. Enregistré. Bouton. انغيستري. فوالا. Enregistré. Clavier. Bouton de retour. هنا سجلت واحد هذا ديك الساعه، من بعد نخرجوا نشوفوه. دابا غادي نولي ندير الاسم ديالي بالعربيه. Remplace. Ajouter. Bouton. Index. Ajustable. Recherche. A. A. 21 avenue Charles de Gaulle. نشوف E. هذا. M. فوالا. E. Elosani. فوالا هو هذا او E. En tête. كتشوف او. E. Elosani. فوالا. حنا نمشيو نديرو شي حاجه عاوتاني بالعربيه. Clavier. Remplacement. Ajouter. Bouton. Ajouter. Champ de texte. Modification en cours. Point d'insertion au début. هنا في غادي نديرو لك H. Autre. Nombre. Clavier suivant. العربية. Clavier suivant. Emoji. ألف. نديرو ألف. لام. لام. غين. فاء. غين. عين. عين. صاد. صاد. لام. ألف. ألف. تاء. نون. ميم. ميم. سين. شين. لام. باء. ياء. ياء. هنا كتبت العصامي. Remplacement. Enregistré. Boucle. Expression. Raccourci. Facultatif. Champ de texte. راكورسي مثلا ندير له الف لام. Point d'insertion à la fin. ألف. ألف. لام. لام. Remplacement. Enregistré. Bouton. نقلب على انغيستري، نكليك على انغيستري. Clavier. Bouton de retour. Remplacement. فوق دابا هذاك الاسم اللي كتبناه. Ajouter. Index. Rechercher. A. A. L. E. L. العصامي. العصامي. اذا هكذا انني كتبت الاسم ديالي، الاسم العائلي ديالي بالفرنسيه، درت له او، يعني فين ما مشيت دابا في اي شون دو تكست غنكتب غير او وندير اسباس وغادي يطلع الاسم العائلي ديالي. وكتبت عاوتاني الاسم العائلي ديالي بالعربيه ودرت له كاختصار الف لام. يعني اي شون دو تكست مشيت له دابا وكتبت الف لام ودرت اسباس موراها غادي تطلع العصامي. يعني هكذا يعني درت لهم بجوج بيهم درت لهم اختصارات، ودوك الاختصارات انني يمكن لي نكتبهم في اي هذا. وهكذا هذه المساله كتنطبق على جمل، على كما قلت لكم قبيله، تنطبق على جمل، تنطبق على بزاف ديال الامور دي جيميل. المهم يفكون كما كنقولوا يفكنا بزاف ديال الامور. بقات واحد المساله اللي خصنا نعرفوها، يعني فاش نجيو نديرو اختصار، يمكن هذه المساله مهمه. فاش نجيو نديرو اختصار دائما نشوفوا شي جوج ديال الحروف، الا درنا جوج حروف ولا ثلاثه الحروف ولا يعني ولا حتى حرف، يكون هذاك الحرف ما غنحتاجوهش بوحدو. مثلا بحال دابا غادي نقولوا دير بوحدها، بعد ساعات كنحتاجوها، كنكتبوا الي طالي يعني الي، يعني كدير اسباس وكدير كتولي دير اسباس واحده اخرى. خصنا ايفيتيو هاد المساله هذه، لان في الوقيته فاش غنديروا ونديروا اسباس غتطلع لنا ديك الجمله ولا ديك الكلمه اللي هذا غتطلع اوتوماتيكمون، واخا نكونوا كنكتبوا في ان شون دو تكست، يعني واخا نكونوا كنكتبوا شي حاجه. يعني دائما نحاولوا ما امكن اننا نيفيتيو الكلمات اللي سميتو الحروف يعني اللي غادي نحتاجوهم.
بقات لنا مساله واحده اخرى، كيفاش نديرو نمسحوا هاد لي راكورسي اللي كنديروهم، كيفاش نديرو نمسحوهم مثلا. العصامي. فوالا كنوقفوا عليها بحال هكا وكنبلايو بصبع واحد من فوق لتحت. سوبريمي كنكليكيو كتسوبريما. ام en tête. هادشي اللي يمكن يتقال على الاختصارات وعلى لي كراكورسي كلافيي. شكرا على المتابعه والى اللقاء.